چئي ٿو شاديء جي موقعي تي دهل وڄائجي؟ نه، حرام آ. غمي جي حالت ۾ ميت تي روئجي، پار ڪڍجن؟ نه، حرام آ. قرآن شريف ميت سان کٽ تي کڻي قبرستان ڏي هلجي؟ بي ادبي جيڪڏهن ٿئي، اڳيان پويان ماڻهو اچن ته پوء نه کڻي هلجي. اڳ ۾ ڪو کڻي هلي قرآن، پٺيان توهان جنازو کڻي هلو، اتي هلي قرآن پڙهو ته ٻي ڳالهه آ، کٽ تي ڇو ٿا رکوس پيا؟ ڇو ته ماڻهو اڳتي پوئتي ٿيندا، لوڏا ٿيندا، بي ادبي ٿيندي. الصلوة والسلام عليڪ يا رسول الله آذان کان اڳ ۾ چئجي يا نه چئجي؟ ڀلي چئجي، ثبوت قرآن ۾ آ، الله سائين فرمائي ٿو جڏهن کپيو تڏهين منهنجي حبيب تي صلات پڙهو. چئي ٿو ته مسجد جو پيش امام نڪاح جي مٿان نڪاح پڙهي ان جي پويان نماز پڙهجي. ابا رڳو پيش امام ڇو؟ اڪيلو ٿورو هوندو، راڄ ٻيو به هوندو، ٻئي راڄ کي به ڪڍو. عورتن کي قبرستان ۾ وڃڻ جائز آ يا نه؟ پردي سان وڃن جائز آ. مفتي صاحب هڪ وڏو مئخانو آ، اتي ماتم به ڪبو آ، جنازو پڙهجي؟ قطعي نه. پٽڪو ڪٽڪو هجي، پادر جو ڦهڪو، اتي جنازو ڪونه پڙهبو. ڪنهن به گهوٽ کي شاديء تي ڳانو سيد ٻڌندو آ ۽ آهي اهو شيعو، جائز آ يا نه؟ پهرين ته ٻڌايو ته ڳانو ٻڌڻ جائز آهي؟ ڳانو ئي جائز ڪونهي، پوء سيد هجي کڻي توڙي ماڇي ٻڌي، جائز ئي ڪونهي ڪو. ديوبندي جو جنازو پڙهجي يا نه؟ گڏهه جو جنازو پڙهندؤ؟ ابوبڪر، عمر فاروق، عثمان غنيء جي پيدائش ٻڌايو. محبوب پاڪ عليه السلام جا مائٽ ها. چوٿين پيڙهيء ۾ ابوبڪر جو ڏاڏو ۽ محمد جو ڏاڏو ساڳو آ. پنجين پيڙهيء ۾ عمر جو ڏاڏو ۽ محمد ڪريم جو ڏاڏو ساڳو آ. حضرت عثمان محمد ڪريم جي پڦيء جو پٽ آ. چئي ٿو سائين لفي حرير ڇاهي؟ اهو ٻئي دفعي پڇجان. هاڻي نه. بخاري ۾ رسول الله جي حديث آ ته مون کان بعد 12 امام ٿيندا اهي ڪهڙا آهن؟ بخاري کڻي آ ته ڏسي ڏيکاريانء. بخاري گهر ۾ پئي آ هتي مان کي چٺي ۾ لکيو ٿي ڪوڙ ٿو هڻي آهي ئي ڪونه بخاري ۾. علي ۽ حضرت معاويه ۽ بي بي عائشه جي جنگ ٿي هئي حق تي ڪير هو؟ مان پڇان ٿو علي ۽ فاطمة الزهرا ڪاوڙجي پيا حق تي ڪير هو؟ حضرت علي تي شادي ڪئي ٻي مائيء سان. بي بي صاحبه چيو نه ڪر. علي چيو مان مرد آهيان مون کي حق آ. بي بي صاحبه جي ڪندي ته مان بابي جي گهر ٿي وڃان. بي بي صاحبه حسن حسين ننڍڙا ها ڪڇ تي کڻي بابا جي گهر آئي. علي سائين ڏٺو ته گهر اڪيلو آ پاڻ وڃي مسجد ۾ ستا. نبي ڪريم کي خبر پئي بي بي آئي آ حضور پاڪ علي کي گهرايو. علي ڳولي چيو ڪاٿي آ چي مسجد ۾ ستو پيو آ چي اٿاريو سڏيس ٿو نبي سائين. علي سائين جو سڏ تي اٿيو، تڪڙ ۾ ته مٽي ڇنڊيائين ڪانه. نبي پاڪ جو ڏٺس مٽي لڳل ته پاڻ فرمايو، يا ابا تراب اين ڪنت، اي مٽيء جا بابا ڪاٿي هئين؟ ڇو ته مٽي لڳل هئس. چئي قبلا خاتون ڪاوڙجي پئي آ. پاڻ فرمائن ٿا، مان محمد فتويٰ ٿو ڏيان، جيسيتائين خاتون جيئري آ توکي ڪا به ٻي عورت پرڻجڻ حرام آ. خاتون جهان ڇڏي وڃي پوء ٻي ڀلي پرڻجان، باقي هن جي جيئري هجڻ ٻي ڪنهن سان شادي توکي ناهي ڪرڻي. علي چيو قبلا مون کي فيصلو قبول آ. پوء نبي سائين ٻنهي کي ٺاهه ڪرائي ٺاهه ڪيو. هاڻي پاڻ ۾ ڪاوڙيا، مون کي ٻڌاء ته ڪهڙي کي گهٽ وڌ چوندين؟ پنهنجا پاڻ ۾ هن جي ٻه ڀائر وڙهندا هن ته ڀائٽي جو حق ناهي. هميشه فيصلو ننڍو ڪونه ڪندو آ، وڏو ڪندو آ. جي محبوب جي صحابن جو پاڻ ۾ ڪو اختلاف هو ته فيصلو وڏو ڪري تون چٻرا ڪيران جو فيصلو ٿو ڪرين پيو.